بی این پی عوامی بلوچستان نیشنل پارٹی ءَ ضم بوتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، ما سید احسان شاہ ءُ آئی ءِ سنگتاں وش اتک کنیں، ہرچ کس بلوچستان ءِ جیڑہانی واستہ توار چست کنت، ما آئی ءَ گوں ہمکوپگ بئیں۔ سید احسان شاہ ءَ گوشتگ، بلوچستان ءِ جیڑہ ہمیشکا گیش گیوار بوگا نہ انت، پرچا کہ بلوچ بازیں گلانی تہا بہر ءُ بانگ انت۔ گوستگیں ماہ ءَ تربت ءَ وت کشی کنوکیں بمبار زالبول سمیہ قلندرانی نماز جنازہ بہر زورگ، آئی عکس بندی ءُ وکٹری نشان جوڑ کنگ ءِ سرا سی ٹی ڈی نیمگا چہ ایف I R درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ سمیہ قلندرانی نماز جنازہ ءَ بہر زورگ ءِ سرا تربت سول سوسائٹی ءِ ڈپٹی کنوینر ہوار 13 مردمانی ہلاف ایف I R درج کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ درستیں ادارہ ٹرالر مافیا ءِ دیما لاچار انت ءُ بھتہ گری ءَ ہوار انت۔ دریا ورد مجبور کنگ ءُ زہرشانی ءِ نیمگا برگ بوگا انت۔ ٹرالر مافیا دریا وردانی دام ءُ یکدار ءَ ہم تاوان دئیگا انت۔ بارکھان شہر ءَ آپ ءِ پجارینگ ءِ منصوبہ بے سوب بوتگ۔ بارکھان شہر ءَ آپ ءِ دئیگ ءِ واستہ واٹر پلانٹ ءِ جنگ بوتگ، بلے چرے پلانٹ ءَ مہلوک ءَ ساپیں ورگی آپ انگت ءَ نہ رستگ۔ اے واٹر پلانٹ ءِ دمگ ایم پی اے ہور انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ بے سوب انت۔ خضدار ءِ دمگ فیروز آباد ءِ ورنا ءُ اثرمندیں مردمانی وتی حقانی ہاترا بولان انٹرپرائز ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ اثرمنداں گوشتگ، 1976 ءَ مارا چہ وتی حقاں زبہر کنگ بوگا انت۔ اگاں مئے حق منگ نہ بوتاں ءُ مئے لوٹ منگ نہ بوتاں، ما وتی زہرشانی ہمے وڑا برجاہ داریں۔ بلوچستان ءَ چہ درآؤکیں گیس ءَ سبی ءِ مہلوک زبہر انت۔ سوئی سدرن گیس کمپنی زون مینیجر ءِ نیمگا 35 پوائنٹ منظور کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید گیس دئیگ بوگا نہ انت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ایریگیشن اوستہ محمد ملازمانی نیمگا ایکسین ایریگیشن ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ ملازماں سروس باکس، جی پی فنڈ ءِ باکس ءِ نام سرجم بوگ ءُ ایریگیشن کالونی ءِ پرشت پروش بوگ ءُ نوک کاری نہ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ کلات ءَ جتائیں محکمہ ءَ میرٹ ءِ پادمالی ءِ ہلاپ ءَ بے روزگاریں ورناہاں ڈپٹی کمشنر کارگس ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکاں ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی کیمپے جتا ءُ ورناہاں گوستگیں یک ہپتگی ءَ زہرشانی کنگا انت، بلے انتظامیہ ءُ آفیسرانی نیمگا ہچ وڑیں زہرشانی کنگ نہ بوتگ۔ لین ءِ نیاداں گیشی ءُ اوور بلنگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ انت۔ جیکب آباد ءَ سیادی داروکیں وانگ ءُ زانگ ءِ محکمہ ءِ ریٹائر ملازم سیکو ءَ 5 لکھ کلدار ءِ بل دیم دئیگ بوتگ۔ رحیم بخش سورمو ءَ گوشتگ، اے بل من دیستگ، منی دل ءَ تکلیف بوتگ، منی سر اسپتال ءَ کپتگ۔ دادو ءَ طبقاتی جدوجہد گل ءِ نیمگا گیش بوتگیں گران نیادی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، گوست ءِ سرکار ءُ اداروکی سرکار رد ءِ راہبند ءِ سبب ءَ ما گران نیادی ءِ جنترا دروشگ بوگا انت۔ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ ٹٹہ ءَ ملیریا ءِ نادراہی ءِ مزنیں کساسے شنگ انت۔ دومی نیمگا اسپتالاں درمان ہم نہ گواہیت۔ تیوگیں ملیریا نادراہ گیش بوان انت، بلے سول اسپتال ٹٹہ ءَ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہانی جنجال روچ پہ روچ گیش بوان انت۔ اسپتالاں ہمک روچ 25 ءُ 30 ملیریا ءِ نادراہ رپورٹ بوان۔ گران نیادی، بے روزگاری، بیگواہی، لٹ ءُ پل، دزی، ڈونگی ءُ اے دگہ واردات ءِ ہلاپ لاڑکانہ قائد عوام انجینئرنگ یونیورسٹی ءِ نودربراں زہرشانی کتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، ما چہ وتی مینڈیٹ ءَ دیما شت نہ کنیں، ما کسان مدتی اصلاحات ءَ آؤٹ کنیں، ایشی ءِ فیصلہ ءَ آؤکیں سرکار کنت۔ اداروکی سرکار ءِ بنکی ذمہ واری گچین کاریاں کمک کنگ انت، درستیں پڑاں بچت ایر کنگ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار انت۔ ما وتی واک ءُ اختیارانی درج ءَ معاشی ءُ مالی معاملاتاں دیما برگا انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، بلوچستان ءِ جاور مروچی ہم بدل نہ بوتگ انت، اے منا درانڈیھ کنگ لوٹاں یا منا جنگ لوٹاں۔ جنرل مشرف ءِ دور ءَ بیگواہیں مردمانی بابت ءَ توار چست کتگ، ہمے سبب ءَ منا مدام تاوان چست کنگ کپتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، اگاں 3 روچانی تہا وردنی چیزانی نیاد کم کنگ نہ بوتاں، ایرانی تیل ءُ وردنی چیزاں ڈن روگ ءَ داریں۔ انتظامیہ ءِ نیمگا جوانیں راہبند نہ بوگ ءِ سبب ءَ وردنی چیزانی نیاداں آزمان ءَ سر انت۔ گران نیادی ءِ سبب ءَ گوادر ءِ مہلوک جنجالاں آماچ انت۔ ہزانگ ءِ وزارت ءِ نیمگا لین ءِ بلاں ریلیف دئیگ ءِ نوکیں پلان I am F ءَ دیم دئیگ بوتگ۔ بنشون ءِ ردا آئی پے پیز ءِ واستہ گچینیں زر لین ءِ بلاں ریلیف دئیگ ءِ واستہ ایڈجسٹمنٹ کنگ بنت۔ I am F ءَ گوں نوکیں پلان ءِ سرا اے زر واتر آئی پی پیز ءِ واستہ مختص کنگ بنت۔ نون لیگ ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ، کراچی تیوگیں ملک ءَ چلائینیت، بلے ادا گند ءُ گسراں کس جست نہ کنت۔ مریم نواز ءِ کڈنی سرا کراچی ءَ اتکگاں۔ مئے مول ءُ مراد کراچی ءَ نون لیگ ءَ گیش آرگنائز کنگ انت۔ الیکشن ءِ تیاری بندات کنگ، کراچی ءَ ہوار تیوگیں سندھ ءِ درستیں حلقہاں گچین کاری بار زوریں۔ اسلام آباد احتساب آمید گس ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءَ نیب ءِ پٹ پولی آفیسر ءِ بیان درج ءَ پی ٹی I ءِ راہشون وکیل بابر اعوان ءِ درخواست ہلاس کتگ۔ بابر اعوان ءَ وتی ہلاپ ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءَ وتی ضمانت ءِ توسیع معاملہ ءِ سرا احتساب آمید گس اسلام آباد ءِ جج محمد بشیر ءِ آمید گس ءَ پیش بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں پنجاب ءِ سر وزیر چوہدری پرویز الہی ءِ 3 ایم پی او ءِ درج ءَ نظربندی معطل داشتگ ءُ آئی ءِ رہا کنگ ءِ پرمان داتگ۔ چوہدری پرویز الہی ءِ ایم پی او ءِ آرڈر کالعدم قرار دئیگ ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست گوشدارگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، باید انت اسحاق ڈار ءُ شہباز شریف واتر بیاہنت، مہلوک تکانسراں، مہلوک ءِ تکانسری ءِ کشگ ءِ واستہ باید انت مہلوک ءَ گوں یکشل ءَ رابطہ کنگ بہ بیت۔ نواز شریف اکتوبر ءِ دومی ہفتگ ءَ پاکستان ءَ کئیت۔ الیکشن ءِ تاریخ انگت ءَ دیما نہ اتکگ۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، ما گیشیں ٹیکسانی سرا تجویز زرتگ، ملک جیڑہانی آماچ انت، جیڑہانی گیش گیوار کنگ ءِ واستہ جماعت اسلامی وتی کرد ءَ ادا کنگا انت۔ گوست ءِ سرکاراں ملک جیڑہانی آماچ کتگ، ما لوٹ ایں کہ ملک جیڑہاں چہ کشگ بہ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءِ دور ءَ ریکارڈ کرپشن بوتگ، لاہور ءِ ماسٹر پلان بدل کنگ بوتگ، ما نہ زانتگ کہ پنجاب ءِ مزنیں ڈنگ کئے بوتگ، پرویز الہی ءِ سرا ہچ نوکیں کیس جوڑ کنگ نہ بوتگ، مونس الہی ءَ کرپشن ءِ درستیں ریکارڈ پروشتگ انت۔